بسم الله وكفى والصلاة والسلام على المصطفى. وإذا تتلى عليه آياتنا ولى مستكبرا بيت il se détourne et lâche les gens sont un vis-à-vis. Elle trompe. Oui, elle sera trompée. Il a été bien trompé. Malgré toutes les manigances et toutes les tricheries lors des élections passées. يقول وإذا قول ربي وإذا تتلى عليه آياتنا ولا مستكبر كأن لم يسمعها في الأمر ما عندهاش كلمة في رأيه الشيطان في رأي رأي الزنبسي الحمقى النهاية في الحمق وإذا تتلى عليه آياتنا ولا مستكبرا لأوفلي Il est orgueilleux, il est vaniteux. Un arbre, l'orgueil est chaud. Ou un seul, même la maléchia, hakik. Ou le col, échec de balle, on a une dernière canne. Voilà, c'est tout, mais je suis un chien de dernière. Ou l'arbre, je suis un chou, l'arbre, c'est un marocain. وهذا مورطين لهنا ولهنا مورطين كعود يتواضع لرب العالمين ويسألوا باش يوريك الطريق السليم هو ابليس قال له زيد راك على حق راهو بالك تسمع الايات بالك تنظر الايات البحريه والايات السماويه والايات الطبيه والايات الفيزيائيه عالم الحيل علم الحيل وعلم عليك كل بعد عنك انت الكل احنا قلنا كم مره اللي قلنا اني نعرف كل شيء فهو اجل كل شيء بما فيه نفس وربي من يدل هؤلاء لانه بعد مش كل يوم القيامه ذق انك انت العزيز ذق عذاب المهان لانك عزيز ما قلت عزيز هاو مصير العزيز هنا مصير صحيح يعني تنجب به العزة ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون صدق الله.